وحنهاي وهديقة جوسية دا وحنهاي وندى معلنكا. بسم الله الرحمن الرحيم برنامجك وحبرشة دا يتضبعت كان هدية بايد موحان وكسو قادان دونا بركا مركا أنا وهاد ليو وحن ليه أف وحال أينو أرنكرنا وحويا ونظام كو قيدا كسبشة دا إريادة كوهين تحصوص دا يكب انت لقادات افكان ككن ادمي اسكارسين تلحديسة او استعماله ايان كشرح كاسي وابوان حسن محمد قليل سيدو كلنا قدميكو حيقانك حافيس كامتحانات كقرانك وحنا كاديقا ميدكا ميدا جامعة ده ووين مقالده هرقيسة وحاو كور بحنا ايا قيمها واف كليه موقضة صوماليقو هل كي أيي كوشرتا أما بهدي أيي كتر سنتاي وشاك داد وينها وشاك داد وينها إلا شيلي هذا القام لقصو شقيو لقصو شقيو وعيال كشرايو barnaamijka todobaadkan hadii ee baydno waxaynu ku soo qaadan doonaa waxa uu yahay afku abwaan xasan muhammad qalinle oo ah gudoomiye ku xigeenka xafiiska imtixaanaadka qaranka sidoo kale kamida barayaasha wax ka dhiga jaamacadda hargeysa ayaa iftiiminaya kaalinta uu afku ku jiro bismillaah runti waxa la ilaa afka markay nagu wali banahay soomaalida iyo afarta iyo oromada iyo qolada isku baxda inagu afka afban ku sheegna qoliya kale luqada ama arabka ku sheegano wax weeyaan arabka ay sheegan qoladan atiyalo kore somatiku markii afka arabto kaliye sheegayaan lisan arab ku hornaya kan kale lama dartan bukule arabkay taabtaan laakiin qolada aynu inagu isku baxdanahay af baynu rahna marka aanu rahna af muxuu yahay inagu runtii aqoonyahanada Soomaalidu waxba isku may darsan qoraalana lama sameynin marka nin walba guntin yar uu isagu ku sii dedegta ayuu weli ayuu gaarbay ugu xiran tahay taasina waa waxa ragaadiya afka marka anuu hadlayo waxaan leeyahay af waxa aynu oran karnaa wax weeyaan waa nidaam ku qaydan kasbashada ereyada kohaynta xusuusta iyo kobcinta luqadeed afkanka kan ee aadamigu isgaarsiinta dhexdiisa uu isticmaalo ayaan ku sharxi karaa wax weeyaan ama ha yaraado ama ha weynaado qofka baranaya sabiga xoolka jiifa iyo qofkan weynee afka u baranaya luqad labaduba waxay kasbanayaan ereyada ay kasbanayaan qaabka loogu dhawaaqayay eegayaan ilma yar sabigii hooyada afkeedu heega dabeetana wuxuu eegaa lahjadiisa uu soo baxso codku sidoo soo baxayo ka baranayaan wuxuu eegaa codku sidoo soo baxayo ereyadaas ah horta iyo qofku kasbanaya ururinaya markuu ururiyo waa inuu xasuustiisa gashadaa weeye ereyadii uu bartay kuwa kalena inuu ku soo kobciyo taasu dabeetana uu isticmaalo bilaadanku ma kala marmo waa social animal weeyaan bilaadanku xayawaan bulshaawe weeyaan siduu waxula xiriiri lahaa waxula xiriiri lahaa waqti baa nin boqoro qoladii faraacinta ka mid ah ayaa wiil baa meel lagu xidhay waxa la yiri cidnayay la hadlin waa la gudoomiyey cuntada la siin jiray maalin un buu iska dhawaaqu yidhuun laxaax un buu ku yidhi afkii markaa ay ku hadlayeen laxaax markaas boqorkii loo sheego daninkii hadalyo waxaas uu ilo waxina waa wax sax idla hadashay soo daayalay insaanku xataa haduu godoomo kaliya godoomo isaga wax la baxa kasoo qaad wiil ilmaha curadka hadii waalidka hooyo aabo mooyo cid kale ayna guriga la joogin caruur yar yar markuu sanad gaaro wuxuu isku dayayaa inuu alaabtan guriga taala tilmaamo markii hore ila markii dambe isaga magac u la baxaa
ويل أن قري أن كقري وأبيه ومعلنها كقري قوي سير الطين رونيون وش قيسنا لهين فاينوس كنوتش ولا بحي ما عيو الله ولا بحي ما كان يسأل قوي أبو ريا إنه حضلو أبو ريا سلاسة إنه لقطة دي على إلى أن لين هاي وربحش نوع عوي لكن إنه قولي إنتان سكوتر صنعي وح أقول يا ناس وما إسلامي مالدين لقد مركات عصير قرصة إذا كلا بحصة لا قيب أطباء وكلا بحصة قيب وحوي أن قيب ثنا إنه لا سوينتها قيبنا وأن أفكيبات تحية تراب وحب وكلا بحية واحد للدريري كرو حرف لا يكو أن للدريري كرو حرف لا يبو وكلا بحية كحرف كلامركا وحن نقولي يا تحذلي وحن نقولي يا مد ما نسعى ينقولي يا وإذا جس يغني سقو وهذا وريا فرتنشير إلى تضويا فرتنشير ويان المهانة لكن لقويا بو أفكاري ذا كوك على لها قيبة ومثلا المركض يكتو أفسومالجو لقطة ميجا يم حيغو كلبها مركا لقطة ميجا وحي لي لها جدا بضان بي لالهاي بنادرقة كميدا هدي بحكمو وحا كميدا أشرافتا ديقرية مريفلة كرة توني ردين لساني وحو كالبحا لها جدا بضان بو كالبحا وحا كاليو كالبحا أفقا محيقو لكن لها جدا سا ولها جدا وكالبحا مالي سيقو أفكريو كالبحا أفكريو لي يعي ومثل إريقيبا يا لسن مصافين تالك مرة صعوتها إريقو معنى كالي شيء مركا إنو لان هيا محايقا وكانان كو هذا النويان كاسو قاب كويا لوحويان وحسكو حليا هاي كور إلا هوس بيسكو حليا هاي إسكو ما حدنا بار إلا قلبين مثلاً بيالها سيدا اسكو بربريالا مركا لنعا لوكعو قلبيتك لوكعو ما باريقا لوكعو مركا المدسع عطاوة أفكوري بايس بدليا لكن مركا دو هوسك التماتات كروس عطاو أما كروك التماتات هوسوس عطاو واحد أركز أفكوري اسكو وضميدو سا اسكو قلو وطحان مركا كوريو هوس بويالا واحد لايه مركا دان سوق عطاو إريغا قايبتا سوغانتا لإلاهدو أفكوريا دا أفكا ماي أفكا محايغا ميلا وحلوغي قاني سوغانتو إناي تهاي هديا لكور هذا الآن عدين أو هشاشاقا أو هلوه نويا أو كلا عدين ماما باكو صوبح دو حولي سطح سطح ماها سوغاني هذا الماها هلب سوريا ماها دقوني سوكيا ماها محا مركا هذا لنا عطين أي لو لو استعمالي مهما أصير شيء كذا لابدًا كلا هالبسورية معها يضغون السكية معها هالبسورية معها لقيا وين الله يبتوا تلواي محل هالبسورية سورية وهاين هالبكو تدخل وير وذا تابتن لكن النوع تدهالبك روجن تجاو فرطة وهتلكوا أو كنركا أو وقتها وقت يسون وحنا كوا كلانا وحيو باهين وين لغا برحو خطرة ديو راشن كاليا لراعيو مركا دفك انتي سبباداني وحيو باهين هيلبكين لو وحلو راعيو كوا ساب ماه ماه دان لي هيلب سوريا ماه معنى دفك ان والبا ماه ماه مجتمع والبا بربولي معنى با قرادة قاف كان سوى مروني افقا محاكو درستينو وح ماه ماه يوحو وح باي ماه ماه يشيغن وحي ناقو والان يقاد بحركة لوكيتيا عنا بلشك استاوح إلى هاي وحبي كوسو ترصد أفقا دقوني سوكاية ما هبولو وحبي قفقا أنكر شدي سوف أين فرفرين في السنين كان شاركي ساهم بوبا واركا عدو جيسا الكاسا مركا وحبي يعني حشاش قاسا اللي استعمالي مركا صوير سعوتو عيد عصو كشو لوك عرادة فران لي روب مركو دو بيهو دي هوستر لوك او قلان لولكا ديال كوروي هاي وإريغاس يوحوا أفكريوكيس رايس يالو رجلي مركا ساهم كالاترو روبكو أوهو ريادو أنوالي كيدا صوبحن
الجيت سريع جيت هو صباحي مرحين كيل الرفادي كليل هوما يدين وحبا كموقن بيها دقيبة مركا لغوريا وحبا ما يصبحن ما حاد يقوله سانتقيا خريس بالا سامينا يا بسانك بالا تريا أو سانك يالا تريا وحالا تريا ضد ورقلينا لا تريا وإنو هذا قف قاسي قف ورقلينا وحلوكتا وحنا شرحي كرا وإنو هذا قف قاسي دو أتكيسان كرينو هذا وي للبضل قفو مريا وإنو كليلي يهي قف بقاونا هاي ووحويان وحطورو لكل مكرا قف نو عاسا أيا سانكلو تريا جري صوبالي دو توقية بينا لها صوبالي دو خلو بلشادة كمومي دهين وحوانا اللو مدرين جرين وما أنت سيادتك وخير ما يهين بأن تدل كويك حميد نك قفك شيئا تاريخ دي سي يجلسوا إلى أن تيسي إلى كيسا مدنا قور بلشادة الحديدة كما هلين حتى أنو كأجرين حسن نك عمر قوصان كتاقو وحو قادة جري أول دير وعنو كعيد عاصلة وشاسو لولك قرين جري لولك مركو قليو حقاكو هايو اللي هاي أيو صو صاريا وحو إيجايا إنتا أشي رئيسكو غاري قويدي بو فولي ليا ما تاكا ما لابا تاكا ما صدح تاكا مركاسي اللي هاي هادان أو صعوني مالك لو تغيا هالكا أغو رئيسكو أغو لي أغو فغادو أيو اللي هاي مركا هالكا سو صحابين ليا مركون نغضو واركبو بحن ليا وحو اللي هاي ميل هبلايو انتاسان مري ساسي هايد ساسي هايد والدقي سنية ملهب لايو حسو الباك هداي ملهب لايو تاكو ملهب لايو حكتاي جوك بركي هاسا وغلير هل كاسا مركا لغو قوريا وادر تترولك مركا قالو او كاسكي سليدا برير بو قليا و ايغا انت سليد كوشرتي حبيو دفن كيدور قاكا كرتا راقلول كاسدا او يقانا ايا تيجي جيرو ارغا وحو استعمال جيري سوغانتا خريسان بي استعمال جيري ماركا سو دقاقدو دولكا عيدو عولانتا هي هدي بحكمو بيو ترتران جيدها سو غشو waxaa lagu leeyahay jabaq baa loo isticmaali jiray u leeyahay marka jiilaalkii laga hayaamo dulka dulka biyala anta looga tagay roobka u horeeya markuu dooyo lagu soo noqdo qolada degtee u horeysa ayaa dabeetana wixii agagaarkooda shanqalay shanqar duuye shaqar dad baxalaleeyay meel heblayo suugaan baa ka baxsan mareera degay jabaqda ay u yaqaaneen jiitana lagu yaqaan waxa kale oo loo yaqaano loo isticmaali jiray rais waxaan subaga heenka yalo istamaalitri subaga lafaha ishinka ka baxwi lafaha dhaadheer subaga ka baxwi marka hilibka laga dhameeyo ayaa lafaha inta la jijibiyo ayaa la karinaya lafahaasi waxa soo baxaya subag subaga Soomaalida subaga ugu heerka sareeya maanta ciidamada taqaano sagii xaydaal isku tara wax weeyaan waan la mas laakiin waqtigii hore safar dheer ninka maraya subga way ni shiteeyay waa inuu weeyso inuu guntiga ku haysto kaasay kaasay lagu jid mari jiray oo wax weeyaan biyuhu socdaadada dhaadheer waxba ma tagay calooshuna ay buuxsanta hunguurguna uu qalala xeeb hadda tagto kulul matalan oo tahay matalan qofan xeebaha qoon biyay siiday soo urtay buuxsanta un heena haraadki kama baayo لكن قرار حبو كافي ربي جيسو طلبنا يا كلولو كامركو عبو لذيذ يا يسقى يسقيلي وتلاقيت سكون قنايا. دخان كي هالمال وهلا بتجري يديه لومي سهل لا مرتدى رايح الكولا ما حد عنو هلاي أفتيه يا هو. Malika Dio, O Pore Haga, Malika Dio, O Pore Haga, Jahilimo, Hadae, Jahilimo, Hadae, O Palika, O Haga Chibuga, O Palika, O Haga Chibuga, Bala Hotil Mati, Hotil Mati,
baad waxa la moodaa barbarka midigta laba goobo bidixdana far lagu beegay halkaas todobaadkan haynu u joogo barnaamijkeena wax barashada dhinaca farsamada barnaamijku waa Aamin Cabdi Qani iyo Sakariya Ahmed Muhammad Tabinti anigu waa Maxamed Cabdi Qalin leeter barnaamijka oo kala ku kulmi doona hadii ee beedmo dhamaatay waxaan ugu dhaafayna sidaas iyo nabad geliyo waxanahay wadiga dugsiyada waxanahay wanaaga macallinka